آیا خدایی در کار هست؟ آیا اگه هست عادله؟ آیا انسان کاملی پیدا میشه؟ دعوتتون میکنم به یه ماه عسل فلسفی در آپارات. سلام، خوش آمدید به سینمای کوچکی آپارات. حسن سرچو هستم. فریاد مورچه ها 18 فیلم محسن مخملباف است. او در ادامه کشف و شهود و سیر و سلوک فلسفیش بار دیگه در این فیلم به سراغ تابوهای جدیدی میره برای شکستن و با طرح سوالهایی درباره مذهب، عرفان و باورهای شرقی میخواد تلنگری بزنه به ذهن مخاطبش. فریاد مورچه ها در این حال قصه سفر ماه عسل یه زوج تحصیل کرده ایرانی هست به هند، سرزمین ادیان و سیر و سلوک‌های معنوی. محسن مخملباف این فیلم رو در سال 2006 در هند ساخت و مثل بسیاری دیگر از فیلم‌های آقای مخملباف، این فیلم هم شانس به نمایش در اومدن در ایران رو پیدا نکرد. فریاد مورچه‌ها یک فیلم خیلی خاص هست در کارنامه فیلمسازش. آقای مخملباف با ما هست در سینمای کوچک آپارات در برنامه این هفته. خیلی خوش اومدید به برنامه این هفته ما آقای مخملباف. تشکر، قربان شما. خب، فیلم خیلی سوال برانگیز هست. به اتفاق شما و بینندگان این فیلم رو ببینیم و بعد با شما درباره اش صحبت میکنیم. ॐ नमः शिवाय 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 यदामहे सुगन्धि पुष्टिवर्धनं पूर्वारूपमेव वन्दनान् मूर्तिमोक्षमामृतातः ॐ त्र्यम्बकं यजामहे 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 सुगन्धि पुष्टिवर्धनं पूर्वारूपमेव वन्दनान् मूर्तिमोक्षमामृतातः पुष्टिवर्धनं पूर्वारूपमेव वन्दनान् मूर्तिमोक्षमामृतातः ॐ त्र्यम्बकं यजामहे सुगन्धि पुष्टिवर्धनं पूर्वारूपमेव वन्दनान् मूर्तिमोक्षमामृतातः ॐ त्र्यम्बकं यजामहे सुगन्धि पुष्टिवर्धनं
Coming. Do you think the train is coming? Since we were born, no train ever go here. What is this whistling sound then? It is wind blowing. Pimpling string. What time the train pass by here? Train not coming. No train? What are we supposed to do then? After Sunday era, there's a truck. Uske upar rail gaadi chali jayegi. Excuse me. Where are you from? I don't know. Her English is better. Where are you from, lady? Originally, we're from Iran. Nice meeting you. Same here. You're a tourist as well? No, I'm a journalist from south of India. So you've come to see Sai Baba, I think. Sai Baba? No, not Sai Baba. Then it must be Dalai Lama. Dalai Lama? Dalai who? You know Dalai Lama, he's a spiritual leader who lives in the Himalayas. No, I don't know him. So what brings you to India? What's your interest? We're looking for some special man. Special man? We're all special in India. What kind of special man are you looking for? This man is called complete man or perfect man. I'm a complete man, don't you think so? Of course, I believe, but... What does he do? Who is the special man? He does some kind of miracles with people's lives. You know, most foreigners who come to India are stupid. You mean we're stupid? Yeah, don't mind my saying this. Because you come chasing all the wrong things. What is a miracle according to you? What is a miracle according to you? I don't believe in miracles. I believe in reality. Everything like that is a miracle. This heat is a miracle. Life is a miracle. What is a miracle according to you? What is a miracle according to you? Oh, I can give you a long list. You're a miracle. Sorry, I can't hear you. You are a miracle, for example. You're very beautiful. That kind of miracle? You're a miracle. Your smile is a miracle. So beautiful. May I? Your husband fighting with you in a non-violent country is a miracle. Tourists coming to India is a miracle. We have all kinds. Life is a miracle. What do you think? Yes, but this guy does something special with people's lives. Became special to meet him. Our meditation teacher advised us to meet him. We came to India for that, my husband and I. You know, it's a coincidence. I'm here to shoot a miracle for my newspaper. But you said you don't believe in miracles. Yeah, I've come to find out if it's true. Then as a journalist, you must be very busy in India.
Yeah, the rate at which miracles happen and foreigners come to see it, I'm very busy. Apparently, an old man can stop a train with his eyes. His eyes? Yeah, with his eyes. That's what people say. I have come to find out the truth. I have an appointment at the engine room. I'm going to see it from close. You can join me if you want. We can come with you? Yeah. Maybe. عهدی هنوز میگه که یه نفر هست با چشماش قطار رو نگه میداره. میخوای بریم ببینیم؟ Yeah, why not? But he can't fight with you in the engine room. Okay, we come with you. Yeah. Okay. समस्त ब्रह्माणे हरिहर। आप कितने साल से हैं यहाँ पे? वक्त का तो पता नहीं, यहाँ बाकी 7-8 साल तो हो ही गए। किस लिए आए थे यहाँ? तो मैं निकला था भाई, दुखी था, जो घूमता हुआ आया इधर। इधर आके आत्मा बोली आप जीने से क्या फायदा, दुखी दुख है, इसीलिए यहाँ पड़ गया। मैं गाड़ी आएगी साफ हो जाएंगे,
यहाँ बैठे बैठे एक दो दिन में हम बेहोश भी हो गए गर्मी के मारे और भूख के मारे। हमने जो ये लोग इनको रोटी वोटी देते थे, जब मेरी आत्मा बोली कि अब गाड़ी भी नहीं है, 3-4 दिन हो गए, इस जीने से क्या फायदा, मरने से क्या फायदा, जियो उसने ज़िंदगी दी है तो उसके लिए ज़िंदगी उसके तरफ लगाओ और अपन चलो यहाँ से। जब फिर उसने गाड़ी जब मैंने ये सोचा, उसके बाद वो गाड़ी आ गई, हमने गाड़ी आ गई तो गाड़ी ड्राइवर ने रोकी, जब मुसाफिर उतर के आए, उन्होंने कहा बाबा तुमने गाड़ी आंखों से कैसे रोकी। मैं कहा भाई हम तो आंखों से गाड़ी नहीं रोकी, ये तो ड्राइवर ने रोकी है। He says, how can anybody stop a train? The driver stops the train by himself. आप यहाँ जो भी आते हैं उनको आप कुछ आदेश देते हैं, ये क्या है? आदेश तो क्या देते हैं, ये बोलते हैं कि हम तो कोई गाड़ी वाड़ी भी नहीं रोक सकता आंखों से। वो रोटियां मांगने के लिए वो ड्राइवर जब गाड़ी रोकता है तो मुसाफिर उतर के आते हैं, और फिर इन लोगों को रोटी मिली, इन्होंने खाना चालू किया, ये लोग मुझे जाने देते नहीं हैं, हमने इसीलिए यहाँ पड़ा हूँ, मेरे को बचाओ कोई, यहाँ से ले जाओ कोई, हमने मैं दुखी हो चुका हूँ, माया उसकी अपनी तो है नहीं भोले भंडारी की, हमने इसीलिए पड़ा हूँ, कोई मुझे बचाओ यहाँ से ले जाओ। He says, save me, take me away from here, people are not letting me go, take me back to my family. You know, I think it's a good idea, but I don't know if this is something that we should... Inara Madhubiya Dike. به نگاهت به ریسی داری دوربین تو بده یکم عمیق‌تر نشونت بدم.
مثل این که همه چیز تو ذهنم مخشوش شده. عشق، مرگ و انواع مختلف سنده. یعنی دیگه فرق بین زشتی و زیبایی رو نمیفهمم. نه، مثل اینکه همه پذیرفتن. بایستی اینطوری باشه. میگن گاندی فقرا رو دوست داشت. خب این عدم خشونتش که شده به نفع پولدارا. میبینی؟ اون یکی داره میخنده. به چی میخنده؟ فقر، بدبختی، ناتوانی یا بیتفاوتی. نگاه کن، اینا از صبح اومدن صف کشیدن اینجا برای لقمه غذا. هی میگن عدم خشونت. عدم خشونت خودش شده خشونت. خوابشون برده. مثل اینکه همه رفتن توی خلسه عمومی. آخه چطور ممکنه تو جامعه‌ای که 90% مردمش فقیرن هیچ اتفاقی نیفته؟ یه انقلابی نشه؟ سایی مثل فقرهای هند کنار خیابون به دنیا بیار، زندگی کنی، عروسی کنی، آنجا بمیری.
آره. دلت میخواد تا مرد کامل رو پیدا نکردیم همینجا کنار اینا با این فقرا عروسی کنیم؟ چطور میگی؟ اگه برام باشی کنی مثل سابق عروسی کنی شدیم یقینا این بهترین نوعشی. جواب خدا به این همه بدبختی و فقر چیه؟ مطمئن باش جواب خدا به تو سوسیالیسم الهی نیست. جواب خدا به فقرا خوشبختی های کوچیک کوچیکه. وقتی گرسنه ای یه لقمه نون خوشبختیه. میدونی وقتی تشنه ای یه قطره آب خوشبختت میکنه. وقتی خوابت میاد یه چرت میزنه خوشبخت عالم میشی. تو من که خوشبخت بشی باید یه چیزی از دست بدی، من که به دست بیاری. خوشبختی یه خط نیست، خوشبختی یه مشتی از لحظاته. میدونی لحظه که میخندی، درسته این لحظات مثل نقطه‌های ریزن، ولی وقتی به هم نزدیک میشن یه خط درست میکنن. من فکر میکنم که فقرا خیلی خوشبختن تا آدم هایی که مثل ما فکر میکنم که به انتهاش رسیدن. وقت مردم فکر میکنم که خدا چرا پولدارا رو بیشتر دوست داره، پس چرا فقرا رو آفریده. ولی من فکر میکنم فقرا خیلی خوشبختن، خدا بیشتر دوستشون داره. خدا فقرا رو آفریده که با چیزای کوچیک کوچیک خوشبختشون کنه. ببینی سوال همین هنوز به حال خودش باقیه. اگر میگه خدا پولدارا رو دوست نداره، کی اینا رو پولدار کرده؟ کی اینا رو خلق کرده غیر از خودش؟ پس یا خدا نیست یا اگر هست عادل نیست. البته این بخش من امشب میخوام زندگیمو از نو شروع کنم. میخوام با چشمای تو دنیا رو ببینم. میخوام همه چیز برام زیبا بشه. امشب میخوام از تو پر بشم، از تو خالی بشم. امشب میخوام پاهاتو ببوسم، دستاتو ببوسم. امشب میخوام سر رو سینه‌ات بذارم،
از تپش قلبت خوابم بره. این چه قشنگ میشه. قصه گاندی رو شنیدی؟ نه. گاندی شبی که پدرش مرد رفت پیش زنش رو تا صبح با اونش بازی کرد. بعد از خودش بدش اومد. فکر کرد که آدم چقدر میتونه حقیر باشه و تن به لذت‌های کوچیک بده برای اینکه اندوه‌های بزرگ رو فراموش کنه. بعد از اون بعد تصمیم گرفت که دیگه هیچ وقت عشق بازی نکنه مگر اینکه برای بچه دار شدن. میای من و تو هم فقط یه بار؟ چی کار کنی؟ ما هم فقط یک بار، فقط برای اینکه بچه دار بشیم. من به عنوان پدری بچه نمیخوام کسی رو به این دنیای احمقانه دعوت کنم. چون من مادر میشم. و اونم شروع تراژدی زندگی منه. چون به عنوان یک پدر یک کسی رو به این دنیای احمقانه دعوت کردم. ببین عشق من، ازت خواهش میکنم یکم فکر کن. ببین اگر نخواد به دنیا بیاد چی؟ اگر نخواد متولد بشه چی؟ اگر وقتی بزرگ شد فریاد زد، اعتراض کرد که آخه شما به اجازه کی منو به دنیا آوردید؟ تو که مادری، اگه ازت پرسید برای چی منو زاییدی، چی جوابشو میدی؟ حتما بهش میگیم میبخشی، تو محصول ملاقات اتفاقی اسپرماتوزوئید پدرت و عبول مادرت تو هند بودی. میدونی؟ هیچ آدمی خرق شده عشق نیست. همه محصول حواس پرتیه. زن و مرد در یک لحظه هماغوشی هست. یه لحظه غفلت. یه لحظه فراموشی. اونجایی که زن و مرد موقعی که به اوج لذت رسیدن حیفشون میاد عشق بازیشون رو قطع کنن. آره من از پدر شدم میترسم. ترس من از کودکی که قربانی یا جنایتکار به دنیا بیاد. و من به عنوان نیمی از علل پیدایشش نمیدونم چی جوابشو بدم. آخه بهش چی بگم؟ صدای گریه اون بچه رو میشنوی؟ صدای ونگ ونگش رو میشنوی؟ داره با زبون بی زبونی اعتراض میکنه. داره فریاد میزنه، میگه آخه چرا من آوردی تو دنیایی که حداقل امکان پذیرایی ازم وجود نداشته، حداقل امکان عدالت وجود نداشته. و خب مادر احمقش رو نگاه کن، اون فکر میکنه که بچه گرسنه نشه، اون پستون خشکش رو میچپونه تو دهنش. میدونی پدر شدن من مثل اینه که به دنیا اعلام میکنم من به دنیا اومدم، مزه زندگی رو چشیدم،
انقدر به نظرم خوشایند اومده که تولید مثل وظیفه خودم میدونم. نه، من از پدر شدم میترسم، چون احساس میکنم این اولین خیانتیه که به فرزندی که به دنیا میاد کردم. و فرزندی که با خیانت پدرش به دنیا بیاد، نمیدونم عاقبتش چی میشه. میدونی من اومدم هند دنبال گاندی، دنبال مادر ترزا. من احمقم، اومدم هند دنبال تو، دنبال عشق تو. حالا تبدیل شدیم به دوتا آدم رویایی، سفر فلسفی. من ترجیح میدم برم شب و پیش سگایی توی خیابون باشم، بتوارم با اون مادر ترزا و گاندی تنها بزنم. بینم شد شب لفاف ما. کجا میری؟ Sir, do you want a woman for a night? It's only $60. If you feel sex is important to you, for me money is important. How much? I want $10 per hour. How much for full night? I want $100 for full night. How much if I want to do anything with you? Anything? You want to do anything with me? I would cost you $200. So, why a table? I have a chair. I need a table to complete it. It would cost you more if I want to be your table. What are these things around your room? They are gods. How many gods do you have in India? We have 3 million gods. Smoking. I have breathing problem. Please don't smoke. Please. What is this one? That is a god of dance. Don't smoke. It is irritating me. Please.
don't smoke. And that song? That is the God of Power. I prefer the God of Power. I hate useless gods. من قربون اون تنهایی قبل از بین بانگت برم. آخه چه مرضی بود بدن سوخته که ما رو کشوندی اینجا، ما رو به وجود آوردی؟ کجای تو قدرت داره؟ چیه اصلا این؟ در خلم اینقدر دلم میخواد اسیرت بشم. بستم آزادی، نمیتونم دیگه. گاوی چهار دست پاد رو زمینه، میگه خدا تو آسموناست، اونه که زن و شراب رو خلق کرده، میگن اونه. میفهمی تو هیچ کاره ای؟ ولی بالا غیرتن با همه این خلقت گاهی که درست کردی، این یک کار درست بوده. زن و شراب. शिवाय ओम नमः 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 शिवाय صدای من شنیدی؟ اومدی اونجای تو؟ اومدی اونجای؟ اون بالا چه کار میکنی؟ صدای من شنیدی پس؟ اومدی ببینی چه بر سر بندگانت میاد؟ اومدی ببینی؟ تو چه خوشگلی؟ تو هم مثل ما آدمی؟ شد که زنی. من میدستم تو اینی که همیشه به تو ایمان داشتم. اصلا تقصیر تو بود که توی کله من به جای شراب عقل گذاشتی.
موقعی که تو نیستی گاو هم ادعای خدایی میکنه. We want to visit the complete man. The complete man? By car? Yeah. Nobody goes to visit the complete man by car, madam. They go by foot. It's better that way. که پیاده بریم. Yeah, but we may get lost. We don't know the way. How long does it take if we walk? By foot? 2 days. By car? 1 hour. یه ساعت با ماشین. یه ساعت؟ بابا با ماشین بریم بابا راحت تره این طور بیش. No, would you please take us there? As you please, madam. You'll have a vision. What kind of person is this complete man, please? Complete man? Oh, yes. Oh my God, you should listen to people what they say about him. My God, he's very divine man. Dost, you should look at him. They say his face glows like a flower. And when he speaks, his voice, his words are like music. What they say is that, you know, this whole body radiates metaphysical energy. You get the feel. And another thing, you know some round glowing thing behind the head, what do you call? Hello, aura. He also has got that. Dost, I'm very happy to see you people. I see God in your faces. It's very divine. You know, if you think of God, that comes into your face. Eh? It's nice to see people who believe in God in my God. But I don't believe in God. I do. No? Impossible. You cannot see the complete man. But I do. I believe in God. Okay. But will see. We are going together. How come she can see, but not me? Dost, listen to me carefully. Oh, yeah. Yeah. Was come be zavere dige. Be zabad devaretesh. Come be zavere dige. No. Please, don't open. Please, madam. The fly will go away. Dropping back in the same place where you came from. The taxi stand, you remember? Okay, where are we going? It's like my grandfather's voice, great man's voice. He was a great singer. Yeah.
This reminds me of the song that my grandfather used to sing. You're the great singer. You know, you're the power bozorg shofzade. Are you making a U-turn here? Are you going back there? I need to go back because I need to drop this guy also back because he also feels sorry about it. Stop, please. Hey, monsieur, on va descendre là. Arrêtez-vous, stop. Stop the car, please. We want to get out. Stop the car. I told you, stop the car. Hey. ما با هر قدمی که برمی‌داریم لااقل یک مورچه رو می‌کشیم. باید انتخاب کنی. اگر می‌خوای بری دیدن مرد کامله، باید جنایتکار زندگی مورچه‌ها بشی. اگر وایسی، قربونی زندگی مورچه‌ها می‌شی. تو گوش نمی‌خوری که آدم خوبی باشی. چه فرقی میکنه گاو و گوسفند و مرغ با اون مورچه‌ای که زیر پات له میشه؟ اگر خوردن گوش خشونته، راه رفتن هم خشونته. میگن خدا خوبیه. اگر خدا هست، پس چرا خوبی ناممکنه؟ من قاتلم چون که راه میرم. خدای منو ببخش. خدایا مورچه ها را از سر راه من کنار ببر. من باید راه برم. یه مورچه مرد. فریادش رو شنیدم. خدایا فریاد مورچه ها رو شنیدی؟ یه مورچت مرد. دو مورچت. سه. چهار. پنج. خدایا میشنوی؟ فریادشونو میشنوی؟ مرگ مورچه‌ها
متاثرت نمیکنه؟ Hello. Can you speak English? A little bit. Excuse me, what is your name? People call me as a cowman. We're looking for the accomplished man's address. Do you know where he lives? Yes, I know. You just follow me. Have you seen him? I've seen him a few times. Did you see any miracle from him? No. Why people come a long way to visit him? You should ask them that. آدم جالبیه اینها. Do you believe in God? Everyone has his own God. Then who do you ask for help when you alone or suffering? Suffering? Birth is suffering. Death is suffering. Failure is suffering. Victory is suffering. All what we have, what we don't, all are suffering. It is suffering. Desire is suffering too. Yes, but what do you think? Do you think God exists or not? God exists or does not? If you say God is there, then he is. If you say he doesn't exist, then he doesn't. Once man asked God, how do I know you exist? If you do, talk to me. A bird sing in a pretty voice. Man said to bird, don't make noise so that I can hear from God. The night fell and slept on the side of sky and said, oh God, you did not spoke to me today. So please show me yourself to me tonight. Star kept twinkling and until he's fallen asleep. At dawn, he got up and washed his face in the stream and said, oh God, neither you didn't spoke to me, nor you didn't show up yourself. Please touch me so that I can feel that you exist. God extend his hand and touch him, but he didn't feel it, and push away the butterfly that has sat on his face. And without realizing that God was that butterfly, star is God, bird singing of that is God, I'm God, that woman is God, you are God, the cow is God. گاو هم خداست؟ He's asking, cow is also God? If you said not, then where cow begins, God ends. And he become limited anywhere that has no cows. Anywhere that I, you, she, this is his house. Call and wait for him. If it take long for him to answer, don't get discouraged. Keep calling. Monsieur Perfect Man. Perfect man. Est-ce qu'il y a quelqu'un derrière cet univers?
Sorry, I went to put the cows in the shadow. You also live here? Yes. Who do you want to see? You know, we are looking for perfect man. People call me so. Your name was Cowkeeper Man. Everyone calls me differently. But you said you only saw perfect man a few times. We have no mirror in our house. Mirror brings egotism. I've only seen myself in the water. My friend and I, اغلن بگو عشق هم دیگه. My husband and I came a long way from Iran to visit you. I'm so excited. I don't know what to say. I wouldn't imagine you that, excuse my expression, but that simple. You're so such an ordinary man. You know, my husband used to be a communist and I used to be a religious, and now I only believe in God. Would you? I'm sorry, I'm confused. Can you give me a piece of advice? A new faith? Maybe a new God to believe in? I will write in it for you. If you have a paper or notebook, don't you need any advice? من استعدادش ایمانی رو ندارم. بهش بگو اگر میخواد آدرس ایمیلش رو بده با هم گهگاهی درباره خدا چت بزنیم. I only have this phone book. These are the numbers that connect me to my past. Would you write something that would connect me to the future? For everyone, I use their own pen to write. I only have this. I'm sorry. Baby. بدم اون کن دیگه بابا دیگه. این همه. After 3 days, hold this piece of paper over fire in the holy city. It will help you with the meaning of your future. توی این مردی که اصلا ناقص هم نبود. به عنوان مرد کامل تو ما برش رو بود اینجا بود. تو اصلا شیفته چه آدم هایی میشی؟ آخ، یادم رفت بگه ما رو بشونه رو صندلی دوباره عقدمون کنه. بابا برای یه بوسه باید چند تا نماینده خدایی رو کانفارم بکنن. من قول داده بودم به معلم مدیتیشنمون که اون بشینه رو صندلی تبرک بشه رو برمش براش یادگاری. ببین من میخوام اصلا یه چیزی رو به شما بگم ها، و اون اینه که کون هیچ کسی ای به این صندلی قداست نمیده. این حرفا چی رو می‌خوای ثابت کنی؟ من به خاطر تو همه چیمو گذاشتم. حتی با پدر مادرم قطع رابطه کردم. ولی تو اینقدر خودخواهی که حاضر نبودی حتی رو تو بکنی با اون مرد. با این حرفا چی رو می‌خوای ثابت کنی؟ من به دنبال اثبات هیچ چیزی نیستم. من فقط در جستجو هستم تا بتونم این شک و تردیدهامو به کنار بذارم. پیش داوریام از بین بره. می‌فهمی؟ من به دنبال تو را افتادم چون فکر میکردم تو در جستجوی حقیقتی، ولی از آدم حقیقت یافته فراریم. میدونی چی میگم؟ آدم حقیقت یافته فاشیست میشه. فاشیست میشه، میفهمی؟ من اصلا نمیخوام دیگه درباره خدا و پیغمبر فکر کنم. اینا رو تو متوجه هستی؟ من قاتلم چون که راه میرم. خدایا منو ببخش. خدایا
مورچه ها را از سر راه من کنار ببر. من باید راه برم. یه مورچه مرد. فریادش رو شنیدم. خدایا فریاد مورچه ها رو شنیدی؟ یه مورچت مرد. دو مورچت. سه. چهار. پنج. میره بھگوان میں تیرے سہارے سے میری نیا بھمر میں بہی جا رہی ناتھ کھے کے لگا دو کنا ریسے میرے بھگوان میں تیرے سہارے سے میرے بھگوان میں تیرے بھر دے بھر دے میری جھولی بھر دے ناتھ خالی نہ جاؤں تیرے دوارے سے ناتھ خالی نہ جاؤں تیرے دوارے سے میرے بھگوان دنیا میں بہت بار پیدا ہو چکی ہوں اس میں تھوڑا تھوڑا مجھے یاد ہے ایک بار گائے بنی تھی ایک بار کچھ سادھو اور پھر مہاراجا بنی پتہ نہیں کس دوست کے لیے اس بار بھگوان نے مجھے بہت غریب اور بہت بیمار بنا دیا میں اس دنیا سے مکتی چاہتی ہوں میں کاشی میں مرنا چاہتی ہوں کیونکہ دوبارہ پیدا نہ اس کا بلاؤ کا انتظار کر رہی ہوں What is this old lady telling you? Bhajman Narayan, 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 Bhajman Narayan, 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 Bhajman Narayan, Narayan. You know, these people believe that all beings, all human beings have to be reborn. It is a very tiring cycle of life. And they are very tired to be in that cycle, in that compulsory suffering. And they believe that if they die in a holy place, in a holy city, then they don't have to be reborn again and again. It will stop, all that reborn, rebirth suffering will be stopped. But they have to give the ashes to the Ganga. Then all this suffering will end. میرے بھگوان میں تیرے سہارے سے میرے بھگوان میں تیرے سہارے سے میری نیا بھمر میں بہی جا رہی ناتھ کھے کے لگا دو یو اسپیک اے ویری گڈ انگلش ویئر آر یو فرام یو مسٹ بی فرام انڈیا In this life, I was born in Germany. It was not a very convincing life. And then I was 40 already. I decided to go to India. Now, since 13 years, I am leading, people call it a religious life. I would say trying to grasp the highest truth. Have you ever lived in jungle? Oh, the last 4 years I was in Burma. Rainforest, only once a day you go to fetch your food and then you go back to your cottage. Nobody to blame. The only idiot who is hanging around is yourself. So you become very careful in blaming because if you blame that self, you suffer it. A lot of animals. Learn how to respect the animals. Why did you leave Germany? The negative reason for leaving that old conventional life was I was not very successful, but the positive reason was I was looking at that conventional business and I said, that's all? Come on, there should be something more to the game.
Why did you leave the Western countries? Actually, the real thing to do is to find the heart and to let the heart do what the heart is supposed to do. If we put too much load on the heart with all these thoughts and all that thinking, it becomes very heavy. And to learn not to burden the heart with all that thinking garbage, there are some people who can train you, who can tell you, focus on that, don't focus on that. And did you finally find the reality? Now finally, here we are. The life is still not guaranteed. I'm not having any guarantee to have a final release from this compulsory birth and rebirth and death and re-death cycle. But at least I'm very clearly convinced that I'm doing the right job. I'm doing what is the only job worth doing. All other jobs just weren't satisfying some sense pleasures or going for money or fame or some things like that. It would be just running around like a crazy mouse, like a hamster. You mean you help people to die? I'm not helping them to make suicide, but I am helping them to focus on something bigger than just the five sense pleasures or running after some crazy idea, but to focus and to work on something which is bigger and greater in the meaning, in the quality. It appears the heart mind is much smaller and very fragile, almost like a child mind. Any regret? Regret? No. The first thing he has to learn is he should not be afraid of death. The second thing he has to learn is to have no regret. And the third thing he has to learn to be joyful at the time of death. You know, my husband gave all the money we had to a prostitute. Now we don't have money to go to a hotel. Would you mind if we stayed here to spend the night? I hope I'll become mother tonight. With the boat, we can do that. We have enough space. Thank you. This is the river of the Holy Mother Ganga. People give their dead to this river. They give the ashes of the dead bodies to the Ganga. They pee into it, and at the same time, they drink from this water. Here, death and life are seen together. Have you seen that woman's dead body floating in the river? ببین بهش بگو اگه خدایی هست این جهان رو به شکل یه جوک درست کرده و از ما که بندگانشیم هیچ توقعی نداره مگر اینکه به این خلقت احمقانه‌اش بخندیم. اگه خدایی هست یقینا از خلقت بشر پشیمون شده، به خاطر همینه که یکی یکی به دنیا میاره، اما هزار تا هزار تا تو سیل و طوفان و زلزله از بین میبره. मुझे यहाँ छोड़ दो, मैं यहाँ आराम करना चाहती हूँ। Mother, don't worry. We will find the firewood. We will have enough firewood. You should not worry about that. Vakratunda महाकाय सूर्यकोटि समप्रभ निर्विघ्नं कुरु मे देव सर्वकार्येषु
This fire burning these bodies away is constantly going on. There is no escape to that. Usually in the rich countries you don't see that, but here you can see it really detail by detail by detail. And because of that, the people get really tired and quite horrified because it's so graphic, so horrible. No escape. Just burning. If it would be the final thing, it would be very good, because then all the suffering would be finished. But after that burning, there is a rebirth. Because here in this place, people are very convinced that you are dying, reborn, dying, reborn, dying, reborn. Very compulsory, very horrible suffering. See that one? That was a rich man, because a lot of firewood. The other one, very small, poor man. Now he has even difficult to burn away his body. The family is in trouble because hardly they can burn away that body. The rich man is burning very nice. Even after death, the rich man's family has the pleasure to see him burn away quick. Even after death, rich and poor is still visible. If it would be the final burning, okay, everybody could somehow live with it and say, okay, that was it, that was that. But in this culture, people are really believing after that. Direct coming back, rebirth. Then all the life suffering, burning away, rebirth, dying, rebirth, dying. And that compulsory rolling on is really horrible for these people. They are so suffering. They are not very aggressive. They just take it as a sign. Oh, why? They want to come out of that. They want to come out of that, and this universe is full of shit. It is not only the bucket is not constantly stable, full of shit. No, the shit is constantly raining on you. It is a process. Shit is happening continuously. Shit is happening. Something is shitting over you. It's rolling, raining over you. And then in the different cultures, they have found different answers to that. For example, the Catholics are saying, you deserve it. The Protestants are saying, let it happen to others. The Muslims are saying, it's the will of Allah. Then the Jews, they always say, why it is always happening to us? Buddhists, they are saying, actually, it's not really shit. In Japan, the Zen Buddhists, yeah, listen to the sound of shit happening
you know, these are only theoretical, these are only worked out solutions by some people who try to console the people, to try to help the people survive with all that constant shit business. Come on, we are having something interesting, important to do. Come. Come on. चलो लंबी सांसें लो, चलो लंबी सांसें लो, आज का पाठ था।
me, want to buy flower? 10 rupees. Pick pudding ganga. What? You want to buy flower? Take. Why? Why should I buy flower from you? You buy my your family name, you put in Ganga. Good luck for your family name. I don't have any family. You put your baby name. It's good for having baby? Yeah. Okay. Do you have matches? Yeah, I have. Yeah. I need fire for reading okay, something. Okay, I give fire. Okay. Take. Look, I can't read this. Can you help me to read this, please? Okay. This is Hindi, I tell English. I had crossed 7 seas, gone up all the 7 hills, down all the valleys, across the mighty plains, through all the seasons, traveled all around the world. And when I came back home, I was amazed to see all this world in a tiny dewdrop in the leaf of a plant in my garden. فیلم فریاد مورچه ها رو دیدیم، ساخته محسن مخملباف. یک بحث فلسفی تصویری پر از ایجاز و با ساختاری مستندوار و در عین حال پیچیده. فیلمی که پر از پرسش و صحنه های تکون دهنده است و به عمد فیلمساز درش سعی میکنه که از ساختارهای سینمایی داستانگوی رایج فاصله بگیره و بیشتر توجهش رو معطوف به دغدغه های اصلی بشری بکنه. محسن مخملباف با ما هست در سینمای آپارات. آقای مخملباف، فیلمی پر از رمز و راز هست، فیلم فریاد مورچه ها. بذارید از همون اول شروع کنیم، از همون سکانس خاص آغازین، زن و مردی که دستکش روی صورتشون هست. یک گره‌گشایی میکنید از این سکانس تا بیننده تکلیف خودشو بیشتر و بهتر با فیلم بدونه. ببینید، در ابتدای فیلم دو تا کودک سعی میکنن با سنگ سایه های دو بازیگر اصلی ما رو تعریف کنن و شکل بدن، اما همواره این سایه ها از اون سنگ ها میزنن بیرون و تعاریفی رو که بچه ها میخوان به اون سایه ها بدن رو نقض میکنن، توسعه پیدا میکنن. فیلم هم همین خصلت رو داره. تا انتها شما هی میخواید یک برداشتی رو از فیلم داشته باشید، ولی سکانس های بعدی میتونه برداشت های شما رو تغییر بده، متناقض کنه یا توسعه بده. یک دستکشی هست رو صورت زن فیلم که از همون ابتدا میگه که این در این سفر، این زن نگاهش درونی است، نگاهش بیرونی نیست، درست به عکس مرد که خیلی خیره میشه به واقعیت‌های بیرونی و سعی میکنه تفسیرهای خیلی واقع گرایانه تر یا حتی فلسفی داشته باشه. زن خیلی
نگاه عارفانه ای داره و از درون به دنیا نگاه میکنه. این یه مقدمه ایست بر فهم فیلم. اصولا این فیلم همونجوری که دیدید یه سفر یه زوج ایرونی است به هند، اما نه یک سفر توریستی، یه سفر فلسفی است به فلسفه های شرقی مثل بودیزم، هندویزم، جینیزم و فلسفه وحدت وجود. و آدمایی که تو طول فیلم دو بازیگر ما باهاشون برخورد میکنن، این زوج ما برخورد میکنن، هر کدوم یکی از این فلسفه ها رو نمایندگی میکنن. همونجوری که دیدین دو نگاه در این فیلم پا به پای هم تا انتها میرن. نگاه مرد که خیلی فلسفی، بدبینانه، پرچون و چرا رو هر چیزی یه علامت سوال میذاره، رو فقر، رو نابرابری اجتماعی، رو پوچی به اصطلاح زندگی و معتقده که خدا نیست یا اگر هست عادل نیست و خلقتش اسباب رنجه، در مقابل زنی که فکر میکنه این رنج ها، این مشکلات دلیل بر نبود خدا نیست، دلیل بر بی‌عدالتی نیست، بلکه اینا یک معنایی داره که باید کشف شه. اینا حتی وقتی دوربین رو دست به دست میکنن، یک دوربین واحد رو، هر کدوم از تو این دوربین یک جور نگاه میکنن به زندگی. یه جور بحث دیالکتیکی در حقیقت بین این دوتا است. عملا این آدم ها، این شخصیت هایی که تو این فیلم دارن حرف میزنن، عملا شخصیت نیستن، بحثی است که وجود داره، انگار یک بحث فلسفی گسترده است که در طول خیابان و در طول زندگی گسترده شده بین آدم های مختلف، بر کدوم از نگاه خودشون دارن در واقع پیش میبرن این بحثی رو که محسن مخمل باف به عنوان در واقع متفکری که پشت اون هست میخواد قضیه رو پیش ببره. همین ممکنه یک مقدار باورپذیری رو برای مخاطبی که انتظار داره یک فیلم قصه وار، قصه دار ببینه، شخصیت های شناخته شده معمول سینما رو ببینه، سخت بکنه، بگه این که آدم واقعی که اینطوری نمیتونه باشه، آدم واقعی اطراف من، واقعی بودن این آدم ها براتون اصلا مهم بود یا اینکه نه؟ نه خیر، اصلا اینا واقعی نیستن. در واقع این یک فیلم ضد داستانه و ضد کلیشه های مرسوم رایج سینماست. حتی یه نوعی ضد بازی در این فیلم هست. این فیلم به لحاظ متن مثل یک مقاله میمونه که گفته میشه. این یه تجربه دیگه است از من تو سینما، چون من عادت ندارم تکرار کنم خودم رو. فرم فیلم رو سعی کردم به محتوای این فیلم نزدیک کنم. در واقع آدمایی هم که تو این فیلم ما باهاشون برخورد میکنیم آدم های واقعی نیستن به اون معنا، گویا که بعضیاشون رو من از دل واقعیت انتخاب کردم، مثل پیرزنی که در انتهای فیلم نمایندگی میکنه فلسفه هندویزم رو و داره راجع به تناسخ حرف میزنه. مثلا من این از واقعیت پیدا کردم، ولی تا حد ممکن سعی کردم به یک انسان غیر واقعی نزدیکش کنم. یه زنی بود که اتفاقا ثروتمند بود، ولی چون باور داشت که انسان بارها به دنیا میاد و میمیره و هر بار بخشی از این پروسه تکامل رو طی میکنه و او خسته شده بود از این بارها به دنیا آمدن و مردن در ذهن خودش، به خاطر این باور داشت اگه در کنار رودخونه گنگا سالهای آخر عمرش رو گدایی کنه و بعد همونجا بمیره و خاکسترش به رودخونه ریخته بشه، خدا میپذیره و دیگه اون رو به دنیا نمیاره تا دوباره این رنج زیستن رو یک بار دیگه تجربه کنه. خب این آدم واقعی بود، ولی اونجوری که من خلاصه کردم حرفاش رو، از این یک آدمی ساختم که نمایندگی میکنه یک طرز تفکر رو. یا مثلا راننده‌ای که در فیلم هست، خب این خلاصه کرده فلسفه جینیزم رو. این دین حدود 20 میلیون جمعیت داره در هند، انتهای عدم خشونت. اینا کسایی هستن که گوشت نمیخورن، حتی تخم مرغ نمیخورن، میوه رو از درخت نمیچینن مگر اینکه سیب خودش از درخت بیفته، و خیلی سخت زندگی میکنن برای اینکه حرمت هر موجود زنده ای رو داشته باشن. و تو زنبور رو ببرن برسونن. آفرین آفرین. که اینکه اگر یه حشره اومده تو ماشین حتما برش گردونن همون جایی که سوار شده پیادش کنن. چون سوال اینا اینه که کی گفته انسان اشرف مخلوقاته؟ کی میتونه به ما حکم کنه که موجودات دیگه که زندن زندگیشون کم ارزش تر از ماست؟ این احترام به موجود زنده در این دین در انتهاشه. و اگر گاندی رو ما داریم از هند و عدم خشونت رو،
در همسایگی همچین فلسفه های شکل گرفته. و اگه اینکه مثلا ما در ایران اینقدر رفتار خشن داریم، بخشش برمیگرده به تاریخ پر از خشونتی که داریم. ما همش حماسه هایی که داریم حماسه های جنگیه، نه حماسه های بخشش، نه حماسه های عدم خشونت. در نتیجه این آدم ما مثلا راننده جینیزم رو نمایندگی میکنه، یا اون مرد گاودار که راجب فلسفه وجود حرف میزنه. از نظر اون خدا همه هستیه، اونجا که میگه گاو هم خداست و میگه اگر نگیم گاو خداست انگار خدا رو محدود میکنیم به حدود گاو، یعنی اونجایی که گاو هست دیگه خدا نمیتونه باشه و محدود کردن خدا اشکال داره. در نتیجه وحدت وجودی میبینه، من خدام، شما خدایید، هستی خداست، همه جهان خداست. این برخوردایی که بین دو بازیگر ما با این آدمایی که هر کدوم یه فلسفه‌ای رو نمایندگی میکنن، اون سفر فلسفی رو در این فیلم ممکن کرده. باز آدم دیگه‌ای رو داریم که در فیلم از آلمان اومده، مرد آلمانی که در انتهای فیلم خودش میگه من 13 ساله در اینجا هم، 4 سال در جنگل زندگی کردم به تنهایی و در اونجا کسی نبود تا من سرزنشش کنم، و اگر بخواستم کسی رو سرزنش کنم خودم بودم و اون وقت رنج بیشتری می بردم. آدمی که از فلسفه غرب سرخورده، ما از این نمونه هم زیاد داریم، همونجوری که مثلا زوج ایرونی فیلم ما ناشی از سرخوردگی از مذهب بعد از انقلاب اسلامیه، که خیلی ها مثل مرد فیلم منکر هر جور دینی شدن و خیلی ها مثل زن فیلم خیلی اهل مدیتیشن، اهل سفرهای عرفانی به هند، اهل اووردن صندلی سایه بابا از هند در خیال خودشون و گذاشتن تو آپارتمان خونه، یا دنبال یه سری از این متافورا گشتن و یک جور درونگرایی که پاسخ بده به نیازهای معنویشون بعد از سرخوردگی از مذهبی که در انقلاب اسلامی شکست خورده. من خیلی از اینا رو شخصا دیدم. اینها از خارج از ایران اومدن تا اونجا که ما حس میکنیم، البته میگن از ایران، ولی یکشون به انگلیسی مسلطه و اینکه به زبان فرانسه، تفاوتهای زبانی اینجا دارن. در این فیلم چند زبان شما میشنوید؟ چون در هند بزرگ که بیش از 1 میلیارد جمعیت داره حتی یک زبان حاکم نیست. شما هر شهری به هر شهر دیگه که میرید با یه زبان جدید روبرو میشید. در خود این فیلم شما انگلیسی میشنوید، فرانسه میشنوید، 2-3 جور زبان هندی میشنوید. چون فیلم ابتدا از راجستان شروع میشه، حوالی پاکستان، بعد میره دهلی که پایتخت سیاسی هنده، و بعد میره بنارس، اون شهر عجیبی که من توصیه میکنم اگر یک جا در دنیا خواستید سفر کنید حتما برید به این شهر. این شهر عجیبترین شهریست که من در عمرم دیدم. تقریبا در فاصله 1 کیلومتر رودخونه گنگا که از این شهر رد میشه، 12 مذهب رسمی دنیا در کنارش اماکن مقدسه دارن. میلیون ها آدم در طول سال میان به اشکال مختلف در کنار این رودخونه یا در درون این رودخونه عبادت میکنن. بعضی از مردان و زنان به شکل برهنه و حتی برهنگی که در این فیلم میبینید جنبه سکسی یا اینجور چیزها رو نداره، بلکه جنبه آیینی داره، به عنوان بخشی از مراسم مذهبی بعضی از مذاهبه. اون سکانس پایانی رو میگید که خیلی هم شوکاور هست و عجیب و غریب. از اون شوکاورتر وقتیست که شما در اون شهرید. اولا تمام مدت در اون شهر شما بوی به نظر میاد کباب میشنوید، این بوی تن انسانه که داره سوخته میشه، و بعد از این تا مدتا نمیتونید گوشت بخورید. در هر روز حدود 400 مرده به این آب رها میشه، من یک دونش رو نشون دادم، و در هر روز حدود 400 مرده که سوخته شدن خاکسترشون به این رودخونه ریخته میشه، و شما میبینید که مؤمنین ادیان مختلف میان در همین آب پر از مرده و خاکستر مرده غسل میکنن، از آب این رودخونه میخورن، نه حتی آدمای عادی، حتی نخست وزیر هند، و مرگ و حیات به شکل غریبی تو این رودخونه و در این شهر به هم پیچیده. اونجا من معنی یکی از شعرهای سپهری رو هم فهمیدم. در بنارس سر هر کوچه چراغی ابدی روشن بود، شما اونجا به روشنی میبینید که سر هر کوچه مرده هایی هستن که دارن میسوزن و هنوز تمام نشده مرده دیگه ای رو با آتش مرده قبلی روشن میکنن. این همون چراغای ابدی هن که سر کوچه های بنارس میسوزن. خب حالا برگردیم توی همین فیلم
فریاد مورچه ها تو اینجا موضوعات مختلفی مطرح میشه، بی عدالتی خدا، در واقع عدالتی که وجود ندارد، اصلا خدایی هست یا نیست، لذت جنسی، تو هر مرحله اینا یه بخشی مطرح میشه. برای خودتون مسئله اصلی که میخواستی تو این فیلم مطرح کنید چی بود؟ این فیلم فیلمی نیست که میخواد به شما قصه بگه، این فیلمی نیست که به شما میخواد یک اکتری رو نشون بده، یک بازی خوبی رو ارائه بده. انگار دو نفر با صدای بلند هرچه غیر حسی تر میخوان شما رو ببرن به سر اصل مطلب. در واقع ما دو بیننده داریم و دو جور نگاه. فیلم هم مدام دو بیننده رو نشون میده و نگاهشون رو و تفاوت این دوتا نگاه رو. و به خصوص تو اونجایی که میبینید روی اون صحنه قطار که پیر مردی نشسته و در واقع ادهی این باور رو دارن که اون قطار رو میتونه متوقف کنه و به همین دلیل در واقع این تبدیل میشه به یک کاسبی، خیلی تحلیل هوشمندانه و موجزی هست از شرایط استفاده از حالا مذهب و حالا جمعیتی هجوم آوردن این رو ببینن، این معجزه یه قرن رو ببینن یا معجزه روز رو. وقتی که میرون خود اون پیرمرد میگه همچین خبری نیست، اما کسانی اونو ساختند که در واقع میخواستن قبلش به یک نان و نوایی برسن. در حقیقت این معجزه فقره که چجوری میتونه یک نمایش زیبا رو ترتیب بده. ببینید هند لایه‌های مختلفی داره، نه که هند سرزمین پر رنگ و پر ایده و عجیب غریبیه، توریست پذیر هم هست. در لایه اولش بسیاری از این دکانهای کاسبی برای سرکیسه کردن توریست هاست، ولی وقتی که ما نزدیکتر میریم لایه دوم هند میزنه بیرون، فقر. و توی همین فیلم هم در واقع شما برای اولین بار هست برهنگی رو وارد فیلمتون میکنید و اینم خیلی بحث برانگیز شد توی ایران. بخشیش به خاطر هنده، یعنی ما اگر این برهنگی رو نشون نمیدادیم داشتیم سانسور میکردیم، انگار بریم چادر سر مرد و زن برهنگی بکنیم که اومدن دارن آیین عبادیشون رو نشون میدن. از طرفی اساساً من با هر فیلمم یک تابویی رو میشکنم. شما برگردید از دست فروش ببینید که من نشون میدم چطور در مسجد متاسفانه مؤمنین بی توجه به حقوق فقرا به جای اینکه به فقرا نون بدن کتکشون میزنن، تا عروسی خوبان که این تابو رو شکستم که علیه جنگ بی فرجامی که داشتیم حرف زدم، یا در نوبت عاشقی که از آزادی حقوق زنا حرف زدم، در این فیلمم یه تابوی دیگه شکستم. خیلی از فیلمای من سعی میکنه یک پاشو بذاره اون ور خطوط ممنوعه و راه رو باز کنه برای بقیه. معمولا هم اولین کسی که این کارو میکنه مورد هجوم واقع میشه، ولی بعد فضا آرام تر میشه. توی ساختار خود این فیلم در واقع یک بستر مستند رو به کار گرفتید در کنار یک بحث فلسفی. اینم تجربه‌ای هست که تا الان نشده، یعنی ما توی فضای کاملا مستند اتفاقات مستندی رو می‌بینیم که رخ میده جلوی چشممون دست کم، گرچه حالا ممکنه بعضیش هم بازسازی باشه، اما در کنار این تصویر واقعی هند یک بحث فلسفی. اصلا قبلش به این فکر کرده بودید که این قرار هست یک فلسفه ما و مستند باشه؟ ببینید بله، من غیر از این که فکر می‌کنم هر سینماگری وقتی فیلم می‌سازه می‌خواد یک قصه رو بگه یا یک مفهومی رو مطرح کنه، یک فرمی رو هم انتخاب میکنه. گاهی وقتا این فرما کلیشه است یا از قبل اتفاق افتاده. بعضی از فیلمسازا میخوان یه فرم جدیدی رو کشف کنن. من تقریبا سعی میکنم با هر فیلمم یه راه تازه پیدا کنم برای فیلمسازی. ممکنه این آزمایش موفق بشه، ممکنه موفق نشه. مثلا سلام سینما یه تجربه تازه است، گبه یه تجربه تازه است. اینجوری نیست که من خودم رو تکرار کنم یا دیگران رو تکرار کنم. بعضی وقتا این تجربه ها واقعا موفقه، بعضی وقتا هم ناموفقه. ولی ما عادت داریم اگر گدار صد جور تجربه کنه بگیم سینما رو توسعه داد، ولی اگر خودمون ایرونیا بخوایم تجربه کنیم فوری میگیم اوه این فیلم خوبی نیست یا این تجربه ناموفق بود. نه، این یه تجربه بود بین فیلم مقاله و ترکیب با فیلم مستند. مثلا شما میبینید اونجایی که این همه فقیر ریخته رو زمین و اون مرد داره میناله از اینکه هند به انقلاب احتیاج داره و حتی داره نقد میکنه گاندی رو که اون عدم خشونتش باعث عدم خشونت فقرا نسبت به این همه تبعیض طبقاتی شده، یک دفعه شما تظاهرات حزب کمونیست رو میبینید که
راه افتادن تو خیابونا و دارن راجع به برابری حرف میزنن. خب من این دوتا رو ترکیب کردم که بگم اتفاقا فقط هم اینجوری نیست که این مرد میگه، اونوریش هم ما داریم و میبینید ما رفتیم اون تو. من سعی کردم از چیزهای مستندی که میبینم استفاده کنم، ولی همه اینا با پیش زمینه بوده، یعنی من آماده بودم که در این آدم یه چیز بدی رو میبینه، اما دقیقا کدوم آدم افتاده کنار خیابون نه، رفتم تو واقعیت و سعی کردم اونو ببینم. اما با حرفایی که روش میزنیم یا حتی گاهی سکوتایی که ایجاد میکنیم، سعی کردم اینو از یک فیلم صرفا واقع‌گرا دور کنم و دو مرتبه برش گردونم به یه نوعی از سورئالیسم که نشانه های من هم هست تو سینما، مثلا صحنه ای که فاحشه رو آورده و تبدیلش کرده به یک شی، یک میز، و بعد کم کم وقتی مست میکنه خود فاحشه رو به جای خدا میبینه، بعد اون وقت از زیبایی فاحشه به زیبایی میرسه که اصلا باور، کسی که باور نداشته خدا هست، بعد میگه اگه میدونستم تو حتی همینقدر زیبایی من تو رو پرستش میکردم، و بعد اینجا عشق بازی یه دفعه تبدیل به عبادت میشه و منم موسیقی عبادت رو میذارم رو این. این در واقع شکستن مرزها، کجا عبادته، کجا گناهه، کجا سؤاله، کجا جوابه. بس فقط تو روال منطقی فیلم درست بعد از این نما که در واقع این حالا زن و شوهر منطقی ما مثلا اگر اونها رو شخصیت بدونیم، در حالی که با هم دیگه در واقع به یک اختلاف نظری رسیدن و حالا هر کسی به راه خودش رفته، دو مرتبه خیلی گرم و صمیمی کنار هم دیگه میبینیمشون توی یک فضای گرم، توی ماشین، سرشون رو شونه هم دیگه. در واقع عملا شما یک فاصله گذاری میخواهید بکنید و بگید آها الان یک اپیزود دیگه، یک بخش دیگری از جریان ماجرا شروع شد و رفت. بنابراین بیننده نباید دنبال این سوال تو ذهنش بگرده که آها پس روال منطقی، ترتیب منطقی این قصه چی شد. ببینید اساساً این دو نفر دو نگاه رو نمایندگی میکنن. جدل اینا هم یه جدلی است که دلیل درام ما کمی بهش آویختیم، وگرنه معلومه که جدل سوریه. اما ته فیلم اونجایی که شعر تاگور رو میخونه وقتی اون نامه رو رو آتیش میگیره که از همه دریاها عبور کردم، همه کوها رو صعود کردم، همه دره ها رو فرو رفتم و وقتی همه دنیا رو دیدم به خونه برگشتم و یه دفعه ناگهان متوجه شدم که همه دنیا رو دیده بودم، اما شرمم اومد از اینکه یادم رفته بود که اون قطره شبنم رو رو برگ گل باغچه خونم ببینم. یعنی خلاصه میکنه این سفر معنوی رو که لازم نیست حتما در یه جغرافیایی به وسعت هند اتفاق بیفته. تو اگر به قول آندره ژید بکوش تا عظمت و بزرگی در نگاه تو باشه نه در اون چه میبینی، تو اگر اهل جهان دیدنی در همون قطر جهان رو میبینی. And when I came back home, I was amazed to see all this world in a tiny dew drop in the leaf of a plant in my garden. ما هم مجالمون متاسفانه کم هست برای ادامه این گفتگو. خیلی متشکرم از حضورتون در برنامه این هفته آقای مخمل باف. بذارید کشف و شهوده بیشتر رو بر عهده بیننده ها بذاریم. ما رو از نظراتتون باخبر کنید و در بحث‌های مجازی که درباره فیلم فریاد مورچه‌ها در صفحه فیسبوک آپارات برام میفته شرکت کنید. آدرس ما در فیسبوک هست آپاراتان بی بی سی. از طریق ایمیل هم میتونید ما رو از نظراتتون خبردار کنید. ایمیل برنامه هست aparat@bbc.co.uk و همطور صفحه وبسایت ما هم در بی بی سی هست bbcpersian.com/aparat. تا فرصتی دیگه به اتفاق محسن مخمل باف میهمان آپارات در برنامه این هفته، بدرود و پاینده باشید. خیلی ممنون.